پشتی دو روژان ji Komkujiya Newrozê tevgera Kurdî li Hesekê û paşêdan û standinan û sazkirina komîteyekê bo kargeriya behîdariyê, roja 23 avdarê rêwresmên binaxkirina pakrawanan hatin kirin û şehîdên Komkujiya Hesekê li goristana şehîdan li gundê Dawdiyê bo axê hatin spartin. Em tevgera Kurdî li bajarê Sicama Bangek اجدود ملت خورشاد بو آمده به مراسم و شرطنا شهید مده ونی رجوع ببینن جوامرک بدهی حاضر حاضر بود مراسم و شرطنا دیجی افجی نشانه وفاداری شهید مره ام بیجن شهید من نامرن شهید ما بمن نشان مم سریا دخوازه ملت به دخوازه اشتی دخوازه وکفی دخوازه دموکراتی الولايات کی وکف سوریا الولايات کی وکف ده در رسم بن آخرینه ده مالبات شهیدان به تواهی بجدار بون و هستن خوا درباره وی بولاتیه به وی رنگی آنین زمان. ابنی روزا غمگین سبب آوی چی بو تو کاری بجو خوره لحلوسته که خی ام گله کی وی بازار آوان شرمزه دکن نتشته کی راست بو ملت گش دل برینه ملت دل برینه نوروز 2000 کیلومتر خوینا شهیده درجه گرک نوروز نبایا لتلتمر شربو الخريطة شربوا زاروك ما قش شردبون وهوالا جوار جو ام في شرينا خوازن ام في عيداني روزي تشيكناكن قالك واجي قدري فا شهيدا بقرتانا يا وربطا بقرتايا وقف تشيكشي نكرانا يا هوالي ما غلط ونك تشيكشي كرن دیاره گو توی وی کمکوژی و بوبلاتیا گو در حق کردن حسک دهات کرن مورال مالباتن شهیدان برستر بویا و هر وها دوزای کیتیه تکرن ام صندوقن بخوين اجبه گورستانه گو ایرو مگلک زارو که خوا بقلن گرام بها ما بشارتني او درباس نابن وشد بي برابه بن يا بكيل جمهيه يا بجل جمهيه بس مرجل جمهنه والا تفدميجي والا كردستانيجي ورزوج افا هدي بين هلدان ناکوکی و ازی هر دم پارا هزن سیاسی کردیه لیا هری بالکش کنه جه راحتیه بو لجمال بات شهیدان او گو لسر گورستان شهید نوروزه ناکوکی سیاسی درکتن هوله همان جزیری اورینت نیوز حسکه